بلوچستان کے شہر تربت میں کیچ تھیلیسیمیا کیئر سینٹر تربت کی بلڈنگ کا افتتاحی تقریب بروز بدھ 22 مارچ کو منعقد ہوئے۔ افتتاح انجمن تاجران کے سیکرٹری جنرل اعجاز احمد جوسکی نے کیا اور مہمانوں نے کیچ تھیلیسیمیا سینٹر کے مختلف شعبوں کا جائزہ بھی لیا۔ اس موقع پر پی ایچ ای کیچ کے ایکسین حاجی محمد خالد اور دیگر افسران اور شخصیات موجود تھے۔ اس موقع پر خون کی کمی کے شکار بچوں، انجمن تاجران کے اعجاز احمد جوسکی اور کیچ تھیلیسیمیا کیئر سینٹر کے سربراہ ارشاد عارف نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ مرچی کیچ تھیلیسیمیا کیئر سینٹر ءِ نوکیں بلڈنگ کہ سابقہ کمشنر شبیر صاحب ءَ ادارہ ءَ را داتا، کیچ تھیلیسیمیا کیئر سینٹر ءَ، درستاں چہ پیش ما آئی ءِ شکر گزاریں، آئی ءِ ما شکریہ ادا کنیں کہ آ کیچ ءَ موجود نہ ایں اور آئی ءِ بدولتاں چہ مرچی کیچ تھیلیسیمیا کیئر سینٹر ءَ را اے جاگہ دیگ بوتا اور گوں کلیں ما عوام ءَ گوں آیانی شکریہ ادا کنیں کہ آیاں درستاں بہر زرتا، حصہ زرتا، ادارہ ءِ سپورٹ کنگ ءَ اور ادارہ ءَ را مختلفیں تک و پہنادیں مردماں ادارہ ءَ را سپورٹ کتا، خصوصاً مئے وتی لوکل مردماں کہ آ کیچ ءِ نندوکاں۔ آخر ءَ من گوں کلیں عوام ءَ گوں، خصوصاً بلوچ راج ءَ گوں، کیچ ءِ نندوکاں گوں، مکران ءِ نندوکاں گوں دستبندی کناں کہ ادارہ وتی شمئے مدد و شمئے تعاون ءِ بدولت ءَ چہ کیچ تھیلیسیمیا کیئر سینٹر ءِ نوکیں بلڈنگ تیار ایں۔ ادا ما درستیں سہولتاں گونڈواں ءَ دیگ ءَ آیاں۔ بلے یات بدار ات، ادارہ تھنا نہ چلی سپورٹ ءَ، شمئے درسینانی سپورٹ ءِ درکار ایں۔ کجام رنگ ءَ کہ شما سپورٹ کت کن ئے، کیچ تھیلیسیمیا کیئر سینٹر ءَ را سپورٹ بکن ئے، دانکہ اے گونڈلاناں کہ زند رسگ ءَ ایں، شمئے ذریعہ اے دانکہ برجم بہ بی، دیم ءَ دائم بروتیں۔ اور خصوصاً آؤکیں نسل ءِ رکینگ ءِ واستہ ما مختلفیں پروگرام اوں کنگ ءَ آں، تھیلیسیمیا ءِ آگاہی ءِ حوالہ ءَ۔ اے بیماری ءِ واحدیں علاج پہریز ایں۔ ما گوں کلیں قوم و راج ءَ گوں اپیل کناں کہ سانگ ءَ چہ ساری تر وتی ٹیسٹ ءَ بکن ئے اور واحدیں علاج ایشی ءِ رکینگ ءِ سبب ہمیش ایں۔ ما ادا اتکگ، مطلب آ بلڈنگ آ روچی کہ ما ابتدائی روچ ءَ دیستگ کہ کار بوتا، مرچی ما دیستا مئے طبیعت باز وش بوتا۔ امید ہمیش ایں کہ کیچ ءِ مردم اے کار ءِ خیر ءِ توکا کھل کر، دل کھل کر، ایشی ءِ توکا بہر زوراں، ایشی ءَ را سپورٹ کناں، ادے گونڈوانی بلا و بہبود ءِ واسطہ خون کہ آناں آسانی طریقہ رسگ ءَ ایں کہ آ ہچ اڑ و جنجال نہ بوگ ءَ ایں، آنی واسطہ آناں خون رسگ ءَ ایں۔ ساری ءَ کہ مخلوق چو کہ مشکلات ءِ شکار بوتا، یک تھیلیسیمیا ءِ مریض ءَ را، آئی ءِ برات ءَ را، آئی ءِ پت ءَ را، آئی ءِ مات ءَ را، آئی ءِ خاندان ءَ را چچو اذیت ءِ شکار بوتا، بلے مرچی الحمدللہ واجہ ارشادی بدولت ءَ آ آسانی ءِ سرا کیتیں، ادا وتی خون ءَ زوری، وتی چک ءَ لگائینیتیں و آئی ءِ نشونما بیتیں، انشاءاللہ آئی ءِ بیماری ءَ چہ ختم بیتیں، آ معاشرہ ءِ توکا یک حصہ زوری و شریں چکے جوڑ بیت۔ منی گونڈو ءَ 3 سال ایں کیچ تھیلیسیمیا کیئر سینٹر ءَ رجسٹرڈ ایں اور پیسرا کہ مئے کوہنیں جاگہ بوتا، آ جاگہ ءَ ما الحمدللہ سکا باز سہولت بوتگی۔ ما، مئے گونڈو کہ ما وتی گونڈو ءَ بلڈ جنگ ءَ آورتا، ما یک اے سی والا کمرہ ءَ نشتہ بوتگیں، اودا ہرچ وڑی سہولت بوتا۔ ما صرف مطلب آیگ ءَ چہ پیسر 15 منٹ یک فون کتا بلڈ ءِ واسطہ، الحمدللہ ما کہ ادا اتکگ رستگیں، گڑا مئے بلڈ تیار بوتا۔ گڑا آئی ءَ چہ بعد 3 سال ءَ چہ بعد مئے مرچی نوکیں سینٹر ءِ افتتاح بوتا۔ ما ہمے امید داریں کہ اودا مارا انچو سہولت ملتا، مارا مطلب اے مطلب نوکیں جاگہ ءَ اودا چہ زیادہ سہولت ملی۔ مرچی ادا اتکگاں، مئے نوکیں بلڈنگ ءِ افتتاح بوتا، کے ٹی سی سی یعنی کہ کیچ تھیلیسیمیا کیئر سینٹر ءِ۔ انچو کہ شما سرپد ئے، 3 سال ءَ پیسر کے ٹی سی سی یک کسانیں جاگہے ءِ سرا مشتمل بوتا، یعنی کہ کسانیں گونڈکیں جاگہے بوتا، اودا باز مشکلات بوتگاں، مئے گونڈوانا، مئے پیرنٹس آنا اودا نندگا ہم جاگہ نہ بوتا، اودا آہانی واسطہ بیڈ ہم انچو جنگ نہ بوتا کہ ما ادا اتکگاں، مارا یک مزنیں بلڈنگے ڈی سی صاحب ءَ داتا، ما آئی منت واراں کہ آئی مارا اے وڑیں جاگہے داتگ۔ و واجہ ارشاد صاحب ءَ انچو کہ شرپے بخشتگ و مئے گونڈوانا ادا الحمدللہ پیسرا چہ اودا چہ ادا چہ یعنی کہ گیشتر فیسلٹیز رسگاں۔ پیسرا اودا جاگہ ءِ واسطہ بزگی بوتگ، لیکن خون ءِ واسطہ بزگ نہ بوتگاں۔ تو اے کار ءَ را بایدیں کہ ما ہمینچکہ مئے گون ءَ بوت کت کم ءَ سپورٹ بکناں۔ مرچی ادا کہ اے سینٹر اشاں نوکی بلڈنگ ءِ توکا اوپننگ کتا، اشی انوگریشن سریمنی بوتا اور اے یک باز بہترین جاگہے اور اشی توکا کشادہ ایں۔ انشاءاللہ ادا گیشتر مطلب آہانی لیب، آہانی آفیسز، کلیکشن سینٹر اور مریضانی واسطہ سپریٹ رومز، تمامی چیز اویلیبل ہیں۔ نوں ارشاد صاحب مئے واسطہ امید ءِ کرنے، باید ہمشیں ما اے توسطا چہ یعنی من درستاں چہ مطالبہ کناں کہ ادے عوامی نمائندہ، ادے شاعر، ادے ادیب، ادے است دانشور، ادے درائیں طبقہ اگہ دیما بیایاں، نوں ارشاد صاحب ءِ اے کار شریں وڑیا، بامانائیں وڑیا یعنی دیما شت کت کاں۔ سابق ڈویژنل ڈائریکٹر ہیلتھ میر یوسف بلوچ، ڈاکٹر آصف بلوچ، تربت یونیورسٹی کے شعبہ انگریزی کے چیئرمین پروفیسر ڈاکٹر غلام جان بلوچ، اسپیسیفک سینئر کے بانی زاہد حسین، انجمن تاجران کے رہنما نثار آدم جوسکی، حاجی سراج جوسکی، جمال مری، عزیز حاصل، احد الہی سمیت دیگر سماجی شخصیات موجود تھے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔